بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. قود شني سادا درسي ولد أبتو تاتي نواقض الإسلام وان إسلام ما نما بليس كنجو اتدهادا. قود دبر كيستي قطع فرحاسوين جرا شني ستي قطع شني ست إيغل قطع أفران دبر كيستي وتربة دبن كسد تفرع قال الثامن مظاهرة المشركين ومعاونتهم على المسلمين. مشركة مسلمة رتي وخغر دارتو مسلمة في مشركة واللول كافرة في إسلام واللول كافرة كان برا دابت إسلام كان كدو إتيوتات كابينيا همنان دينك يادا أدوي ربي برا دابت قبروت ربي كميتو يوتات كرر راباتي كفرتي جلتي يجوتي. قال تعالى: ومن يتولهم منكم فإنه منهم إن الله لا يهدي القوم الظالمين. رب سبحانه وتعالى سورة مائدة آية 51. ومن يتولهم نمني إسان جالل لي قلت كفارة كان جلل جل كواهم دان إسان برا دابتي أبمزي ساجون دين إسلاما بي إسلاما أمة إسلاما ديغا جي برا دابتي غرقا. ومن يتولهم نمني إسان جالل لي قلت منكم إسنرا فإنه منهم إني قم إساني قلي جرائد متم إسان جالل لي قلت إسان صاحبي إسان اتقرتي متنين إيمان إسا كيسا ديمي كافرة كيساني جامعا أمنتت اللي قم إساني قلي واتك إساني وجين قم. إن الله لا يهدي القوم الظالمين. رب أرم ظالم توتا هنكا جيتو تناف أبوليين كي كمسلمة برا دابت عدوي تي عدوي ربي بران دابتين جاللين قرتين هندي قرين أبوليس كي كمسلمة أمتك كي كمسلمة بيتي كمسلمة غرغاري بران دابتو يادان قبينيا همنان واندن ديسونتا بران دابتو ديگر خانات نورا بربادا مايت. رب سبحانه وتعالى بكبرت يا أيها الذين آمنوا يا ربي هو يا آخرت آمنت لا تتخذوا عدوي وعدوكم أولياء تلقون إليهم بالمودة. يا ربي هو يا آخرت آمنت عدويتي يا في عدويتي سن كفار مشرك توتا جاللين قرتنا جدو جاللين قرتنا كا جاللان غما إساني تجيسن كا جاللتي سنير راكاتي غما إساني تجيس كا إساني متنتن كا إسان صاحب قرتن كا إسان جلوريتن هنتهين آدا جدو ربنا هاتيس بكتنا دبين هم توراتوي وفيقنو برباد وصوم بيكين خسارة قدو سنتاي. التاسع سغليسان من اعتقد أن بعض الناس يسعه الخروج عن شريعة محمد صلى الله عليه وسلم. غرين ما دين إسلام شريعة نبي محمد صلى الله عليه وسلم في ديتنا كيسا بهون إسافني مجتا جتشو نمنيات يوجرات. كما وسع الخضر الخروج من شريعة موسى عليه السلام. أكا خضر شريعة موسى كيسا به هير نبي موسى عليه السلام اتين أمة بلچو ليسي وان تكا تكا دلقت أكا كيسا إساني كيسا تيمامتت قرآن كيسا تيمامتت بكمتو تاتت خضر موسى خلافه وصدفة وان موسى رنجالتين دلق خضر سنو شريعة موسى كيسا بهون إساف مجته نمني توكو توكو شريعة نبي محمد كيسا إس بهوني دندايا كن يوم متا كيسا سجرا يعني كنا قلبي كيسا سجراته فقد كفرت جرتا يجو باتي كرا ربي ربات شريعة قرتي شريعة كيسا في قبا قبدي شريعة مارو في مارو قبدي ها أوليان قرتي شريعة وانقل يادومان قرتي مارو تا إسان كنا أولي أوليوني ربي قرتي هير ربي كنت يوبلو باتنس وماتي متي وان جو يو خيات دتاتي ati karaa raabaate kafartee jallattee islaamummaa raawwatu kan himattu jechuudha. Ragaan kanaa maali? Rabbiin subhaanahu wa ta'ala waman yabtaghi ghayra al-islaami diinan falan yuqbala minhu wa huwa fi al-aakhirati min al-khaasiriin. Suuraa Al-Imraan ayat 85. Waman yabtaghi namni barbaade ghayra al-islaami diinan islaamummaa kanaan alatti amantummaadhaaf waan biroo namni barbaade wama feete haa taatu amantii biroo namni barbaade namni laallate namni seene falan yuqbala minhu gonkumaa isarraan qeebalu abadan isarraan qeebalu fuulaan isa dhawa lakkoofsa hojiin isaa. Lakkoofsa zeeroon baay'ifame taate duwwaa. وهو إني في الآخرة جند آخراتس من الخاسرين ورهون غي لفئت آري چراكي كلها في الراتها نم إسلام ما ملي أمنتي برو برباد كلها حركة دارا حركة جانسا كلها بيت لفئت آري تعبي كلها ني خسارة آخراتس ني خسارة ربنا جانو عباسو أمنتي إسلام ما ملي خران شفا خران ربي شفا خران جنتا شفا دين توكيتش نبي محمد صلى الله عليه وسلم رب الرافد قرآن في حديث خران نبي كنيا جلو دين ملي العاشر قرني سوان اسلام مرنا ما باسو تبودا جچورا تدوما الاعراض عن دين الله دين ربي رنم يو خغر غلطات لا يتعلمه ولا يعمل به كيسمبرن كمبرسيسن كمبرن كيتين حجن كان دغيفن كواتك دين رقبن قمنه مقو مقو مغافته يوخت خربرو يوخت دين كيتي روا تكبرو دبده دين كيتي تيادو دبده لفيو ديفت خرر راباته جلته دين كان رقول لا تاتي. قال تعالى ومن أظلم ممن ذكر بآيات ربه ثم أعرض عنها إنا من المجرمين منتقمون. سورة سجدة آية 22. نمني ومن أظلم أن يطلبوا في ميده غافي أين يقلبوا إساميده ممن ذكر بآيات ربه نما آياته وربي إساتين غرفمي دغاي هبته إرغا ربي إسا ثم أعرض عنها إيغا سيسي تنرى غرغلي إيغا دغاي إيغا برغيس إيغا هبت ديدي دي ربي كان لفنك كاي خرب روخت نمني إسر أفميل نجرا إيغا دي ربي لا أحد أظلم يجو tokkolleen ka keessatti fugodda hin jiru jechuudha. Inna minal mujrimiina muntaqimuun nuti mujrimtootarraa qixaaxa baafatoodha. Qixaaxa baafatoodha. Mujrimtoota dhukkee irraa kaafnaa jedhu Rabbiin subhaanahu wa ta'ala. Dhukkee irraa kaafne waan isaan garte balleeysan hunda azaabaan isaan irraa garte daaraa isaan goonaa jedhu Rabbiin ajaan haa baasu. Kurnan kana wanni Rabbi irraa nama baasu irraa of eega. والله أعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته.